اسلام عليڪم دوستو آئون ڊي ايم جوکيو اوهان سان گڏ حاضر آهيان ڪافي ڏينهن کان بعد ۽ ڪجهه ذاتي مصروفياتن جي ڪري فيس بڪ تي سوشل ميڊيا تي منهنجي پوئٽريز ڪون پئي آيون ۽ ان قريب منهنجي نيو پوئٽري اچڻ واري آهي منهنجون دعائون اٿئي جيڪي انشاء الله توهان کي ضرور پسند ايندي اڄ دل چيو ڪافي ميسيجز آيا ڪافي دوستن چيو ڊي ايم شارٽ ۽ اڄڪلهه ڇو سو انهي دوستن جي ڪري اڄ پرين پيارن جي ڪري پرستارن جي ڪري ۽ دوستن جي ڪري هڪ ڀيرو ٻيهر حاضر ٿيو آهيان بس ٻه چار شارٽ پوئٽريز ته جيئن منهنجي هجڻ جو احساس ٿئي. جيئرا آهيون ته ماڻهو ڪنڊن وانگر ڪٽين ٿا. جيئرا آهيون ته ماڻهو ڪنڊن وانگر ڪٽين ٿا، مرون ٿا ته گلاب جون پتيون ڇٽين ٿا. منهنجو مڙهه جڏهن مقام تي پڄندو، منهنجو مڙهه جڏهن مقام تي پڄندو، منهنجي قبر جي مٽيء سان به توکي عشق ٿي ويندو. اسين سورن جا ستايل ماڻهو. اسين سورن جا ستايل ماڻهو، اسين وڇوڙن جا وڍيل ماڻهو. اوهان جون ميارون دل ۾ رکي، خاموش لمحن ۾ هڪ ڏينهن گم ٿي وينداسين. اچ ته ڪو ديپ ٻاريون، هي نفرتون سڀ ساڙيون. اچ ته ڪو ديپ ٻاريون، هي نفرتون سڀ ساڙيون. محبت جي ڪمي محسوس نه ٿئي پوء. محبت جي ڪمي محسوس نه ٿئي پوء. اچ ڪي اهڙا محبت جا ميلا مچايون. اچ اهڙو ديپ ٻاريون، نفرتون هي سڀئي ساڙيون. ۽ اهي قرب ڪچهريون وري جاڳايون. ۽ اهي قرب ڪچهريون وري جاڳايون. حال احوال پڇڻ جي رسم وري. حال احوال پڇڻ جي رسم وري جاڳايون. ۽ هي رونقون وري محبتن جون. هي رونقون وري محبتن جي جاڳايون. ڪا ڪمي محسوس ٿيندي هوندي ني. ڪا ڪمي محسوس ٿيندي هوندي ني. اڌ رات جو منهنجي ياد پرين توکي ايندي هوندي ني. ڪا ڪمي محسوس ٿيندي هوندي ني. اڌ رات جو پرين منهنجي ياد ايندي هوندي ني. جڏهن ڪي خط پڙهندي تون. جڏهن ڪي خط پڙهندين تون، لفافن تي لکيل منهنجا نالا چمندين تون. جڏهن خط پڙهندين تون، لفافن تي لکيل منهنجو نالو چمندين تون. اکين تي توکي رکيوسين پرين، اکين تي توکي رکيوسين پرين، پر تو ته دل مان ئي ڪڍي ڇڏيو پرين. اکين تي توکي رکيوسين پرين، پر تو تا دل مان ئي ڪڍي ڇڏيو پرين. ساهه صدقو ڪندو هئين تون، ساهه صدقو ڪندو هئين تون، منهنجي نالي کي تسبيح جيان چمندو هئين تون. هل اهي به ڏينهن هيا، هل اهي به.